واسطے میں دعوت ݙیساں۔ محترم جناب ٻہوں دور توں تشریف گھن آئن، حاجی اللہ بخش طاہر۔ یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ ݙینہہ ہے بھانویں رات ہے کملی والے دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ سبحان اللہ۔ ݙینہہ ہے بھانویں رات ہے کملی والے دی، جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ واہ۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ ݙیکھ تے یوسف سوہݨے کوں ول ایں ٻولے۔ ݙیکھ تے یوسف سوہݨے کوں ول ایں ٻولے۔ سب توں سوہݨی ذات ہے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے جناب، سبحان اللہ۔ بہت خوب۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ ݙینہہ ہے بھانویں رات ہے کملی والے دی۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ واہ، سبحان اللہ۔ کیوں نہ ہر دم ذکر کریجے سوہݨے دا۔ کیوں نہ ہر دم ذکر کریجے سوہݨے دا۔ رب خود پڑھدا نعت ہے کملی۔ سبحان اللہ جی، کیا بات، کیا بات، سبحان اللہ، بہت خوب۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ ݙینہہ ہے بھانویں رات ہے کملی والے دی۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ واہ، واہ، واہ۔ واہ۔ حور ملک غلمان نبی سب اقصیٰ وچ۔ حور ملک غلمان نبی سب اقصیٰ وچ۔ ڳئی عرشیں بارات ہے کملی والے دی۔ سبحان اللہ۔ بہت خوب۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ عرش تے فرش تے سورج چندر ستارے وی۔ عرش تے فرش تے سورج چندر ستارے وی۔ صدقہ کل کائنات ہے کملی والے دی۔ سبحان اللہ جی۔ سبحان اللہ۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ ݙینہہ بھانویں رات ہے کملی والے دی۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے دی۔ اپݨے یار دی امت کوں رب سئیں طاہر، اپݨے یار دی امت کوں رب سئیں طاہر، ݙتی سوہݨی سوغات ہے کملی والے دی۔ جڳ کھاندا خیرات ہے کملی والے۔ سبحان اللہ جی۔